ته مان چوان کڻي نه، مان علڻ فقير پيو ڳائي اهو ئي مان گهر ۾ چيم بدر سومري جهڙو اڌ به نه ٿو ڳائي. هر ڪنهن جو بدر جو ڪمال اهو ته پڙهيل لکيل آهي نه. پنهنجي پنهنجي ڳالهه. هڪڙو پڙهيل لکيل ٻيو فقير مسرور جو پهريون پوٽو. اهو جيڪا اسان جي ڀيڻ هئي ادي زيبا هن جي جيڪا والده اها پلي ادا بابا جي هٿن ۾ پهرين ڇوڪري اها هئي سڀني سڄي گهر ۾ سائين اوڏي پير تي دعا گهرڻ ويو پير تي بازار ۾ جيڪو چاچي جان واڻ واري عبدالرحمان طارق تريل ته ها اتي اهڙو پير جي ان فقيراڻيء چيس ته بابا هي فضل جوڻيجو هي منهنجو ڀاڻيجو آهي هن کي ته نوڪر اڄ فضل جوڻيجو سيڪريٽري ۽ اوڏي الائي ڇا ڇا لڳو پيو آهي جيڪو فدا جوڻيجو جو پٽ جيڪو زرگر هوندو هو خط لکندو هو هوڏي ايران زاهدان ڇپو ٺارايو اڳي ائين ڇپو ٺارايندا هئا اهي شڪار پرجاما هي جو آيو هو پنهنجو جيڪو آ ملار ملار فقير ملار چوندو فقير جنهن لاء چوان اسان سان قاضي حبيب الله.